السلام عليكم الاخوان، بونسوار توس، مرحبا بكم كاملين توجور مع جروب اون لي كينتي. دونك جينا كما صرات العاده باش تشوفوا كينتي نتاع سامدي لو 26 جوان 2021. غيكون في رينيون ان كورس 3 مع 14h15 جوج ربع توقيت مغربي 2800 متر في التيران اللي هو الكومبينغ. دونك كلشي ياخذ ورقه وستيلو يدير فافوري اوتسايدر طوكاري اتونسيون ونشوفوا شنو غيعطينا. بالنسبه ليوم ما تعطلت، ما قدرتش ندير ورقه وستيلو، دونك كنشوف معكم الكينتي بشويه بشويه الويكاند هذا. وقبل ما نبداو هاد الكينتي ديالنا ندويو على ديال اليوم. دونك بالنسبه ديال اليوم 5 11 10 7 2 4، دونك مال شونس جا الواحد، مالغري الواحد جبدناه حنا في الصباح ولعبناه وغنوريكم الورقه حيت غنبارطاجي معكم. ندويو على هاد اللعبه هادي بالنسبه ليا. دونك الاول الثاني الثالث الخامس والسادس فلاريفي كاينين. بالنسبه لو نيميرو 1 لعبتو في هاد اللعبه هادي مي دوماج العشرة درتو ديما يضربو، داكشي علاش ما تخلصتش به. كان الكينتي عندنا في 7 طوال وخليناه هكاك، ما بغيناش نلعبو 7 طوال، قلنا لا جات 5 10 11 ما غاديش يخلص، ما غيدير والو، ملي تفرقوا راه ولا شويه الخلاص. دونك هادي نقطه بوحدها. بالنسبه لهاد النهار داز زوين، نوريكم التريو رينيون 4 كورس ناف في التيران اللي هو شونتي 3 16 5 دارت 2358 درهم. جيملي 3 5 دي فوا في رينيون 1 كورس 2 288. و جيملي ب 12 درهم 3 16 وانيت ديال التريو رينيون 4 كورس ناف دار 211 درهم. مالغري راه ما خلص مزيان لا هو لا التريو، حيت بثلاثه كحلين ماتو كاع لي فافوري، دونك كان خصو يخلص مزيان، مي هادشي اللي عطا الله. دونك اون كومونس نوتر كينتي دو دومان اللي عندنا بها الغرض افيك لو نيميرو 1 سي كيوس. لونترينور فابر، لو جوكي برزالونا 5ème 3ème 2ème اي 4ème في لا ميزيك نتاعو. ما عمرو ما دار هاد لو بوا مي كي دار 59 كيلوغرام كي جي بها. دونك لو نيميرو 1 غناخدو لكم كا اوتسايدر. Et on continue avec le numéro 2, c'est Palos Argentius. Donc la corde 16, l'entraîneur Escoder, le jockey Kratus, mâle de 4 ans, deuxième et deuxième, troisième, premier, la musique نتاعو 5 kg في ستارسبورغ جا. دونك توجور لي بارطون بزاف هنا في اللونشون جا 16 بارطون 5 لوط ما جاش التيران اللي هو تقيل. دونك هادشي اللي عندي به الغرض، خصني نشوف التيران اللي تقيل واش كيجي فيه ولا ما كيجيش. و زيد على ذلك عنده لاكورد 16. دونك بور موا لو نيميرو 2 غناخدو كا اتونسيون، ما نقتلوش في خطره، غناخدو كا اتونسيون. Et on continue avec le numéro 3, c'est Gypsy Jet Sept. Donc l'entraîneur Escoder, le même entraîneur ديال 2 59 kg ونص نتاع الثقل مال de 5 ans. Le jockey c'est Christophe Somio 5ème 6ème 7ème 8ème et 6ème في لا ميزيك نتاعو. دونك انا 8 بارطون 7 بارطون 8 بارطون 8 بارطون 10 بارطون. انا رابح في واحد 16 بارطون مي كان التيران اللي هو دوفيل في بيس صابل فيفري. دونك لو نيميرو 3 سي مور بور موا، الا كان يجي يقدر داك الجوج راه احسن منو اللي خديناه في اتونسيون حتى هو ما عجبنيش. اي on continue avec le numéro 4, c'est Max Lafripol, l'entraîneur Rod Colette, le jockey Théo Bachero, l'accord 13, on garde 9 ans 5ème premier 6ème premier et 4ème في لا ميزيك نتاعو. دونك تيران شونتي 5 لود ما عندوش فيه مشكل، جا لي هو كمثال ديال التيران اللي هو ثقيل او مشابه للكومبينغ. دونك بور موا لو نيميرو 4 غادي ناخدو لكم ك اوتسايدر. Et on continue avec le numéro 5, c'est Rebel Dance, l'entraîneur Perez, le jockey Berto, la corde 12, on garde 6 ans, premier 9ème 10ème 15ème premier 5ème في لا ميزيك نتاعو عنده واحد premier و 7ème. هنا في ستراسبورغ ربح توجور ستراسبورغ
شونتي كانسيرمير ضارب صدارك ضارب باول اغور روكا شوف كاتيجوري غادي معاهم. دونك بور موا لو نيميرو 5 غادي ناخدو لكم كتوكار. Et on continue avec le numéro 6, c'est Saint-Salvador. L'entraîneur Boscay Mel. Le jockey, c'est Forest. La corde 1, on garde 8 ans, 3e, 11e, 13e, 13e et 2e, 5e في لا ميزيك نتاعو. كما كتشوفو هنا 7 بارطون 16 بارطون مجاش في دوفيل، خسر مع جيبسي جيت. دونك ماكس لافريبول تا هو كيغلبو. هنا في الكومبينغ دار 10e في 18 بارطون. دونك pour moi le numéro 6 c'est mort. Et on continue avec le numéro 7, l'Ohio, l'entraîneur Monier, le jockey Hardwin, la corde 14, on garde 5 ans, 13e, 6e, 13e, 1er et 3e في la musique نتاعو. pour moi كيبقى خاسر مع ماكس لافريبول. دونك هاد لوهويو شحال ما ضرب الصراحة خاسر مع صادراك، ميمكنش تجيوش تقتلو في خطرة. وغادي نختار ليكم لو نيميرو 7 كتوكار. Et on continue avec le numéro 8, Bouvardia, l'entraîneur Brandt, le jockey Mendezabal, 15e, 4e, 12e et 2e, 2e, 6e, 5e في la musique نتاعو. Donc 16 partons 5 clous مجاش 5 clous 12 partons دايرة واحد الكاتريام. Donc 2 villes 5 clous شونتي 18 partons. pour moi هاد الويت كتبقى براني على لا كورس ديال غدا. دونك غادي نلعبو ك اوتسايدر. Le numéro 8 c'est un outsider pour moi. Et on continue avec le numéro 10, c'est Côte Jardin. L'entraîneur Chalopka. Le jockey c'est Véan Mel. La corde 10, mâle de 4 ans, premier, 2e, 8e et 7e في la musique نتاعو. دونك هنا 6 partons 7 partons 10 partons غيكون premier handicap تاع الويت تاع الناف عفوا. دونك automatiquement c'est mort. Et on continue avec le numéro 10, c'est Rocaillou, l'entraîneur Paris, le jockey Pochin, 4e, 1er, 7e, 10e et 11e. Strasbourg, Nancy, le terrain, Nantes, Saint-Cloud مدار فيها والو، كانسيرمير مدار فيها والو et Saint-Cloud هنا جا فيها. donc pour moi le numéro 10 c'est pour attention هاد 4 سنينات اللي كيجيبو راه دونجورو غدا واعرين. donc le numéro 10 ما نقتلوش في طرا وناخدوه في attention. Et on continue avec le numéro 11, c'est anecdotique. Donc l'entraîneur coloré, le jockey Grégory Benoît, la corde 9, mâle de 5 ans, 6e, 1er, 4e في la musique نتاعو. في الاخر كيبقى خاسر في ستارسبورغ، توجور ستارسبورغ سان كلود مدار فيها والو اي فونتين بلو مدار فيها والو جاي من الاريكلامي. دونك لو نيميرو 11 سي مور pour moi. Et on continue avec le numéro 12, c'est Willantos, l'entraîneur Greu, le jockey Maxime Guillon, la corde de 5e, 2e et 3e, 4e في la musique نتاعو. ستارسبورغ 8 partons 9 partons 18 partons في كلير فونتان دار 4e. donc pour moi le numéro 12 attention من غدا وغادي نلعبو لكم ك attention. مازال ما لقيت حتى شي فافوري لي نثيق فيه. دونك لو نيميرو 12 عفوا نلعبوه كتوكار. c'est un tokar pour moi le numéro 12. Et on continue avec le numéro 13, c'est Bubble Smart, l'entraîneur des Angles, le jockey c'est le maître, 2e, 8e, 7e, 9e, 2e, 1er, 3e في la musique نتاعو. donc 16 partons في ستارسبورغ، لونشون ما دار والو، كومبينغ دايرها. pour moi le numéro 13 على حساب l'entraîneur ديالو اللي هو ديل زونغنس غناخدو كفافوري. donc le numéro 13 c'est un favori pour moi demain.
Et on continue avec le numéro 14, c'est Sadarak. Donc, l'entraîneur, c'est Martinon. Le jockey, Nico Mel. La corde 3. Troisième, septième, troisième et deuxième, premier, 13e في la musique نتاعو. Donc 7 partons, 17 partons مجاش 9 partons كيدير à réclamer catégorie de المورطري نابونكا كتبقى كتربحو. Donc pour moi le numéro 14 c'est mort. Et on continue avec le numéro 15 et terminé الكينتي ديالنا لي في 16 راه نون بارطون كيما كنشوفو ديال كوباياشي. دونك غادي نختموه بهاد 15 l'entraîneur Fossi, le jockey Ian Mel, la corde 4, 5e premier, 6e premier, 7e 7e et 4e في la musique نتاع هاد الفيميل. دونك بور موا توجور كتجري غير في سان كلود اللي هو تيران تقيل. هنا خسرات مع روكايو ولا كانت كنسي يلاه بادية تجي فيما لا دير معاهم بلاصة وغناخدها كا اوتسايدر. دونك فافوري واحد اللي خديت هو 13 4 اوتسايدر زدت معاهم هنا 15 و لي طوكار خديت 5 7 12 و 2 10 في اتونسيون. دونك هكا الاخوان سالينا الكينتي ديالنا وختمناه ب8 النويمرات بين فافوري اوتسايدر طوكار في اتونسيون 2 نويمرات. بقى ليا نقول لكم كان معكم جروب اون لي كينتي فيب. ما تنساوش لي لايك الفيديو ديالنا بارطاجيو مع صحابكم و بون شونس ا توس. الله يعاونكم الاخوان.